അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ സഫർ മാസമാണ് ഇന്ന്. വ്യാഴാഴ്ച രാവാണ്. വ്യാഴാഴ്ച ദിവസങ്ങളിൽ ചൊല്ലിവരുന്ന അത്ഭുത മഹത്വമുള്ള ദിക്റാണ് ലത്തീഫ്. അള്ളാഹുവിൻ്റെ ലുത്തുഫിനെ തേടുന്ന, യാചിക്കുന്ന ഈ അത്ഭുത മന്ത്രം നമുക്ക് ചൊല്ലണം. 129 അതിൻ്റെ അദദ്. ആ ഒരു അദദിൽ തന്നെ നമുക്ക് ചൊല്ലാം. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാരാകട്ടെ. ഈ ഒരു ലത്തീഫ് എന്ന ഇസ്മ ദിവസവും നമുക്ക് പതിവാക്കാൻ കഴിയണം. അങ്ങനെ പതിവായി ചൊല്ലുന്നവർക്ക് ഒരുപാട് മഹത്വങ്ങളുണ്ട്, ഒരുപാട് മഹത്വങ്ങൾ അനുഭവിക്കാൻ പറ്റും. ലത്തീഫ് എന്ന ഇസ്മ ചൊല്ലിയാൽ അദ്ദേഹത്തിൻ്റെ എല്ലാ കാര്യങ്ങളിൽ അള്ളാഹുവിൻ്റെ ലുത്തുഫ് ഉണ്ടാകും, അള്ളാഹുവിൻ്റെ ദയ ഉണ്ടാകും. പ്രത്യേകമായൊരു സഹായം അവനിക്ക് അനുഭവിക്കാൻ പറ്റും. അതേപോലെ തന്നെ സാമ്പത്തികമായ അഭിവൃദ്ധി നാൾക്ക് നാൾ വർദ്ധിച്ചു വരുമെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് ഈ ദിക്റിന്റെ മഹത്വമായി അവിടെ നിന്ന് പഠിപ്പിച്ചു തരാം. ഒരുപാട് മഹത്വങ്ങൾ മറ്റു പറയാനുണ്ട്. അതുകൊണ്ട് എല്ലാവരും എല്ലാ ഇഖ്ലാസോടെ തന്നെ ചൊല്ലുന്ന ദിക്റുകൾ, സ്വലാത്തുകൾ ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാരാകട്ടെ. അസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ലത്തീഫ് എന്ന ഇസ്മു ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. യാ ലത്തീഫ് യാ അല്ലാഹ് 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 يا لطيف يا الله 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 يا لطيف يا الله
يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله يا لطيف يا الله അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്ത് സആദ ചൊല്ലാം. സ്വലാത്ത് സആദ ഒരു വട്ടം ചൊല്ലുമ്പോൾ 6 ലക്ഷം സലാത്ത് ചൊല്ലിയതിന് തുല്യമാകുന്ന അത്ഭുത സ്വലാത്താണ്. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയതിനോട് തുല്യമാകുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച അത്ഭുത സ്വലാത്ത് എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദ്ർ ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇനി നമുക്ക് നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങൾ പൂർത്തിയാവാൻ അതിവേഗത്തിൽ നമ്മുടെ മനസ്സിലുള്ള സർവ്വതും നിറവേറി കിട്ടാൻ നാരിയത്ത് സ്വലാത്താണ് ചൊല്ലാനുള്ളത്. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي
تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. إن شاء الله നമുക്കിനി അവസാനമായൊരു സ്വലാത്തും കൂടിയുണ്ട്. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത് നമുക്ക് വർദ്ധിച്ചു കിട്ടാനും തങ്ങൾ നമ്മെ സ്നേഹിക്കാനും പറ്റിയ അത്ഭുത സ്വലാത്താണ്. നമ്മുടെ ജീവിതം നന്നാകാനും നല്ല സ്വഭാവക്കാരായി മാറാനും പറ്റിയ സ്വലാത്തും അതോടൊപ്പം പ്രാർത്ഥനയോടുകൂടെ ഉൾക്കൊണ്ട ഒരു സ്വലാത്താണ്. എല്ലാവരും ഒരു തവണയുടെ കൂടെ ഇട്ട് ചൊല്ലുക. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم
أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله مكبرتنا إليك ركع. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين الملك الجبار يا راج سيدا يا صمدا يا തമ്പുരാൻ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ പാവങ്ങൾ, നമുക്കുള്ള എല്ലാ ദോഷങ്ങളും നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ്, അവിടത്തോടുള്ള മുഹബ്ബത്ത് ഞങ്ങൾക്ക് ഏറ്റി തരണം റഹ്മാനെ. അവിടുത്തെ പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വൽ മാസം നമ്മളിലേക്ക് ആഗതമാകാൻ അടുക്കുകയാണ് അല്ലാഹുവേ, അവിടത്തോടുള്ള ഹബ്ബ് ഞങ്ങൾക്ക് ഏറ്റി തന്ന് പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസങ്ങളിൽ അവിടുത്തെ ഭൂമുഖം ദർശിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണമല്ലോ, ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ, സ്വലാത്തുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു, അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മക്കള്, പേരമക്കള്, ചിതാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ, മുർസലീൻ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, നമ്മുടെയും നമ്മുടെ കൂടെയുള്ള ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ സർവരുടെയും ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിന്റെ മഹത്തുക്കൾ സ്വാലിഹീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നന്നാക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ ഖൽബ് നീ ശുദ്ധിയാക്കണം റഹ്മാനെ. എല്ലാ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. നമ്മുടെ ഉള്ളു നന്നാക്കണം അല്ലാഹ്. ആരോടും ഹസദ്, കിബർ, വഞ്ചന, ഗീബത്ത്, നമീമത്ത്, അല്ലാഹ് അതുപോലത്തെ മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങൾ നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. ഇത്തരത്തിലുള്ള മാനസിക രോഗങ്ങളെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമുക്ക് നേരെ വരുന്ന എല്ലാ സിഹറും കണ്ണേറും എല്ലാ ഫിത്തന ഫസാദുകളും ഞങ്ങളെയും സന്താനങ്ങളെയും നമ്മുടെ മാതാപിതാക്കന്മാരന്മാർ ഓരോരുത്തരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ മജ്‌ലിസിലുള്ള ഓരോരുത്തരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. ശാരീരിക, മാനസിക, പൈശാചിക എല്ലാവിധ രോഗങ്ങളെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. മാരക രോഗങ്ങൾ ആർക്കും ഈ തലല്ലേ അല്ലാഹ്. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, ദുരന്ത മരണങ്ങൾ, കിരിമുറിക്കേണ്ട മരണങ്ങൾ, നടുറോട്ടിൽ വെച്ച് പടഞ്ഞു മരിക്കേണ്ട ഒരവസ്ഥ ആർക്കും നീ വിധിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹു, നിന്റെ മഹത്തുക്കളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ നന്നാക്കണം അല്ലാഹ്. നമുക്കുള്ള എല്ലാ ഉദ്ദേശങ്ങളെല്ലാം ആവശ്യങ്ങളെല്ലാം നീ പൂർത്തിയാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമുക്ക് നമ്മുടെ മനസ്സിൽ നാം ആഗ്രഹിക്കുന്ന പല കാര്യങ്ങൾക്ക് പെട്ടെന്നായി നമുക്ക് നീ ഫത്ഹ് നൽകണമല്ലാ, നീ ഫത്ഹ് നൽകണമല്ലാ, നീ ഫത്ഹ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ലാ, ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലാ, കടമുള്ളവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി തുറന്നു കൊടുക്കണമല്ലാ. അല്ലാഹുവേ, സന്താനമില്ലാത്തവർക്ക് സന്താനം നൽകണം റഹ്മാനെ. തന്ന സന്താനങ്ങളെ മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണം റഹ്മാനെ. തെമ്മാടികളാക്കല്ലേ അല്ലാ, പുത്തൻവാദികളാക്കല്ലേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ആലിമീങ്ങളെ കുറ്റം പറയുന്നവരാക്കല്ലേ അല്ലാ. പടച്ച റബ്ബേ, അല്ലാഹുവേ, ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണം റഹ്മാനെ, സുഖപ്രസവം നൽകണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.